मैं हूं मजहर अली और अब देख रहे हैं हमारा ऑफिशियल चैनल हाला न्यूज़ टीवी। अब रुख करते हैं आज की अहम खबरों का। مان نالو آ منهنجو ۽ شادي منهنجي شير محمد ٺوڙها ٿيل آ ۽ مائٽ منهنجا کنڊو ۾ آهن. ڪنهن سان توهان جي شادي ڪرائي مائٽن؟ اهو غلام رسول سان. اهو ڪير آ ذات جو؟ خاصخيلي آ ۽ گهراڻي گهراڻي به سڏجندا. اهي ڪٿي رهندا آهن اصل؟ شير محمد ٺوڙها. ڇا مسئلو آ ڇا جي ڪري تيئن اڄ پريس ڪلب تي پهتا آهيو ٻاهر؟ ڀاء مسئلو اهو آ منهنجو گهر وارو مونکي ماريو ڪٽيو چيو ته تون ڪنا ڌنڌا ڪر اهي آئون نٿي ڪرڻ چاهيان انهي تان آئون هالا هوڏانهن اڏيري لال ٿاڻي ۾ ويس انهن به منهنجو ڪجهه ڪونه ڪيو اڏيرن به منهنجي مڙس نه ڪو ٻڌو نه ڪو ڇا. پوء وري منهنجي مڙس منهنجي مائٽن کي چيو هيء توهان جي ههڙي آ مون کي ٻڌايو آ ته هيئن ڪرايو ته انهي تان منهنجا چاچا آيا مون کي اتي ماري ڪٽي وٺي ويا ٽي مهينا پنهنجي مائٽن ۾ هيس روز مون کي چاچارا ماريندا ڪٽيندا ها نه ڪو مون کي ڪنهن اغوا ڪيو آ نه ڪو ڇا منهنجي مائٽن جو اهو ئي ضد آ ته هنن معنيٰ پاڙي وارن گم ڪئي آ ڇوڪري. ڪنهن جي مٿان الزام آ توهان جو اغوا جو؟ اهو خانزادو تلو آ نه انهي کي جيڏي ڪنهن مان تپائي ويٺا آهن ڇوڪري تو وٽ آ انهي ڏي نه ڪو آئون آهيان نه ڪو ڇا خود آئون پاڻ پنهنجي گهران نڪتي آهيان. هينئر تائين ڪٿي وارو آ؟ هتي آئون پنهنجي هالا شهر ۾ رهان ٿي. پنهنجن مائٽن ۾؟ مائٽ ڪونهن بس ڀاء آئون پنهنجو اتي ڪم آهيان ڪريان ٿي. ڇا ڀلا توهان پنهنجي هاڻي گهر واري سان گڏ رهڻ چاهيو ٿا يا؟ جي نه آئون نٿي رهڻ چاهيان ڀاء. بس آئون طلاق ٿي وٺڻ چاهيان منهنجو ڪيس هلي پيو هالا ڪورٽ ۾. توهان عدالت ۾ درخواست ڏني آ؟ جي ها. پوء توهان کي ڪير ان کان پوء ڌمڪيون وغيره ڏئي ٿو؟ ڌمڪيون بس منهنجا مائٽ نه هو چوندا اسان کي جي ملي نه اسين ماري ڇڏينداسين. مون کي پنهنجي مٽن مان مائٽن مان چاچن مامن مان خطرو آ پنهنجي گهر واري مان خطرو آ. انهن جا نالا ڇا؟ جي نواز ۽ ڪاڪن خميسو ۽ مارو مامو نثار اهي منهنجا ماما آهن ۽ منهنجا سوٽ آهن جيڪي ارشاد آ انهن مان مون کي خطرو آ. هو ڳوليو معنيٰ چوندا اسان لڀي اسين ماري ڇڏينداسين. ۽ اهو جيڪو ڇوڪرو آ جنهن تي الزام هنيو اٿن چوندا انهي کي اسين ڇڏينداسين ڪونه اسين انهي کي ماري ڇڏينداسين. ٿل تي انهي مٿان الزام آ. انهي جو نالو ڇا آهي؟ انهي جو تلو ذات جو خانزادو آ. اهو ڪٿي جو رهندڙ آ؟ اهو به اسان جي پاڙي ۾ آ ڀاء. الڳ الڳ نه ڪو شادي ٿي ڪرڻ چاهيان نه ڪو ڇا پنهنجي زندگي الڳ ٿي گذارڻ چاهيان. اهو ته مامي جو پٽ هو بس انهي سان منهنجو الاهي ٽائيم ٿي ويو انهي سان منهنجو نڪاح ٽٽي ويو. اتي ئي نڪاح ٽٽو 40 ڏينهن اڌ ويا به ڪونه ڪرڻ ڏنو ٻئي ڏينهن وري منهنجي شادي ڪرائي ڇڏيائون. بس مون کي ڪارو ڪريو هو مارڻ ٿا چاهين ڀاء نه ڪو اسان جو پيء آ نه ڪو ڀاء آهي چاچا اسان سان ظلم ٿا ڪن اسان کي نه ڪو ڏين نه ڪو وٺن ٺل تي منهنجي ماء تي. مزيد خبرون اور تازه اپڊيٽس ڪي ليي ديکتي رهيي هالا نيوز ٽي وي هم اب تڪ بروقت، مستند اور باخبر خبرين پهنچاتي رهيگي. هالا نيوز ٽي وي هر خبر پر نظر.